Message لطليقي احمد الدلي من دير الزور. سكت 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 لين ça y est، لحد خلص ما عاد فيه سكوت، ما عاد فيه. ركضت، جريت، سكت سكت. الصبر الصبر، صبرت صبرت، للصبر حدود، للصبر حدود، للصبر حدود. صبرت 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 صبرت، الصبر اللي صبرته انا ما تصبروا حتى مرأة، وصبرت على خاطر ولدي، مشان ولدي صبرت. هذا message لأحمد الدلي من دير الزور. أحمد الدلي من دير الزور، هذا message ي ليك. راني نكرهك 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 كره منك. البنادم الانسان اش قد يكره البليس، ما ثماش كره محدد لبليس. انت نكرهك اكثر من البليس، انت بليس بحد ذاته. انت في نظري انا اقوى من البليس، انا نكرهك اكثر منه، اكثر منه. Message ليك: ان شاء الله كيما شويتني على كبدتي وحرمتني منه اللي انا متعذبه عليه وحبلت بيه وانا حبلة بيه، عملت 7 عمليات على كلاويه وانا حبلة، 7 عمليات جراحية على كلوتي اليمين واليسار، وصلت للموت 3 مرات، ونعمل 3 عمليات في 3 ايام ورا بعض ونوصل للموت. تجي انت في الاخر تحرمني منه، تجي انت في الاخر تحرمني منها. علاش؟ خاطر طلبت الطلاق، خاطر انا ما نقعدش مع واحد ديوث، واحد ديوث، واحد ما يعرفش ربي، واحد يشرط عليك باش تطبق قواعد ربي وهو ما يطبقوش، وهو يهودي. اليهودي احسن منك، اليهودي احن منك واحسن منك. Message ليك: انت ما عملت فيه هذا الكل خاطر انا طلقتك، خاطر انا طلبت الطلاق، ضربتني، قصيت لي شعري، مشيت قلت لهم هي قصت، عملت فيا الاعمال اللي حتى مرا ما تصبروا، انا صبرت خاطر ولدي، شدتني من ايدي اللي توجعني. يا ديوث، انت مش راجل، تشد في مراة من ايدها توجعها، انت مش راجل. الله يحرمك من الجنه، الله يا ربي بجاه الحبيب محمد فيه العواشر ان شاء الله تعمل حادث يا ربي وتعدي عمرك الكل في كرسي، ان شاء الله تعمل حادث وتعدي عمرك الكل في كرسي. الله يشرد اخواتك، الله كيما شردتني يا ربي على ولدي وحرمتني منه ما نشوفاش، ان شاء الله يشرد خواتك على اولادهم، ان شاء الله يطلقوا، ان شاء الله يربي يشويك عليهم، الله يفضحهم، الله يفضحك ويفضحهم، الله يشوي كبدتك على امك يا رب. نشوف فيك ايام نشمت فيك فيها يا رب، نشوف فيك يا رب ايام تبكي على امك وعلى اخواتك وما تلقاش كيفاش تلمهم يا رب. حسبي الله ونعم الوكيل فيك، حسبي الله ونعم الوكيل فيك، حسبي الله ونعم الوكيل فيك يا رب. تعدي حياتك الكل في كرسي يا رب، يطيح بك مرأة تدخل عليك كل يوم راجل وتبدا كالديوث مسكر فمك. امين يا رب، امين. الله يشوي كبدتك.